شوپینرین برنامه وینا آزاد به خلک کنو دما و خوش باش خواه جاری میفانا خلک برنامه ما بر خودان قامشلو انداما کنسای لشگری آیه پجی هر وهار و بریا کتیبه لیواء حسگی آنها مبهر هرن بر خودان قامشلو ناز بکن جیانا ویج نیزه بشوپینن شرای کتبلی ناوی بویه کام بهر هرن بر خودان ناز بکن ام بزن بن بتبلی ناوا شرن چاوا بویه بله تماشاوان ما شخوام گوجی جند حمو قادان دا رولک خوی سرکلیست یک جوان قادان جی قادین لشگری بون کوج دسپیکا شورش روج آوای کردستانی و گلک جنام بر خدانا یکینیم پراسنا جن و تفل نوا شورشی بون شخوا بجاری جی مخواست از بلگل بر خدان قام شلوک او جی سال 2017 تفل نوا یکینیم پراسنا جنیه پشبویه ام تگلک سپاس کم کت افدر فدامه سرچاوا سپاس خوش. خوازم سری دا افی پرسیشته بکم چما تاف خطا هانش خوره هالبجرد تفی کتابرید نوا چاند و هنر دا خبات دیگر دست بکی ناویم بر خودان قام شلویه یعنی از بخواهی باجاری قام شلومه یعنی براستی تبخواهی گوت بریا گوست هبلی ببیم مدنوا چاند و هنری ده خبات دامشاندن یا جیم بیجن خباتن جوان شورشگر بود دست بکا شورشی بود جار جارنا چالاکی چیده بون هر ولو ام تبلی نواولو خباتن سیاسی ام بیجن دبون پشتی دمکه یعنی مدیت دنوا روش آواده ام بیجن شرک دهات مشاندن بله یعنی ما زیده ولو ناس ندکرش برگو ام پر بچوک بون تاني متزاني بو هيزن لشكري هنن يپگي و يپجينن و درن شر دكن اما جيانا وا چاواي چاوا جيان دكن يعني ما تشتك نزاني بو براستي دبي مدديتن ولو دعرباد و علمين يپجي و چوندن و هاتنين وان دناوا گلد حسكرني گل جواره و هم از دمالباتا كولات باريس دي جيباسن بوم يعني هر چوندن و هاتنين وا جمع مالبات تشيد بو مالبات پر بحثا وا دكر او حسكرن كاتندري دلي ماده يعني ودنا بدجي مثلا ياجي بريا حرتشتي حرتم دقوتن مثلا سروقاتي يعني ما بخوا ناس نذكر فكري سروقاتي تشيه ياجي ام بيجن ارمانج تشيه هدف تشي ما تشتكي يقولوا نزاني بو تاني ما تزاني بو سروقك هي و فكرو فلسفاوي هي وام بيجن يبهجي هي يبهجي هي هدي بدميره اف حسكرن لو كاتندري دلي ماده يا جن بيجن ولات باريزيا مالباتي تأثير خفال سر كسايتي ما جيكر السروي أساسي مخواست استبدي نوا يعني قادن لشكري ببم يعني دبيم جاري داز بيجن مالبات نبو أستنك مالباتي بخوشي از دياري وك دياري دامري خستني والسروي أساسي استبدي بوم اشخوا راستی چی دما کو جن دسپیک تولينا و ام بیجن ارتشی بدبون تبت وکیه پجه و چاقی گلک ام بیجن اخطنج علی جواک دجید هاتن کرن تفت تاجیان کریانا براستی ام بخوازن نخوازن ام دناوا جواکه کی زاينت پرست جیان دکن یعنی ام بیجن فرقا جن زلام ده هر جواکه ده هی يعني هل بتندك تشنولو ام بخوجي رو برو دهاتن يعني تجينك تبچوك بعمر تشاوا هاري تبلي ببت تشاوا سلاح راكي يعني تشتكي بر عجيب دديتن بتايبت مثلا ام بيجن دبناوي عادات تقاليد اشتا يعني جن چنا بيجدر في مالي كار بك تاني كاري مالي بك يعني ام بيجن بكاري مالي رمجول ببه وك مثلا بيجن قلك اول جهان بشياء هندك تشتا دقرن مثلا بيجي قنهن حرامه gerek jin dengê wê dernekeve gerek rengê wê di nava civakê de mesele tin nebe her em xwe jî rastî tiştin wilo dihatin mesela me didîtin di civaka ku em tê de gelek zilame bêjin teblî dibûn xor teblî dibûn kesî dengê xwe nedikir ama jinek teblî biba di hindek malbata de pir gotin ya jî pir asteng çê dibûn yani wek şexs di malbata me de derbas nebûyî ama di civaka ku em tê de jiyan dikin em rastî gelek tiştin wilo tên bi taybet em bêjin civakên menî ereb يعني مسألة عشيرة هندك يقولوا متشددن دمي جنك عرب تبلي دبي يعني براستي دسبيكا شورشي مثلا قيامت رادبو تشاوا جنك تبلي ببي
يعني ام بخوجي راستي هندك تشنولو دنابا جواكي دهاتن يعني اشتا مثلا مرود كار هندك لو تحليل خوجي بين السر زمان يعني جواكا ما جواكا كي تشاواي دمي زاروك كتي دنياي يعني نزاني او زاروك جن انجي زلام انجي جرك تشاواتها بجره ايجو في عقلي دخ هندري وي زاروكي ده جواكا كوتي جيان دكه مثلا دبيجي اف زلامه gerek em jê lebikê demaçê bînin an jî seyarê bînin ji bo ser vî fikrî mezin bibe ya jin bi mesela jêrê lebokekî keçik tînin mal tînin ji bona her bi wî aqlî wî hişmendiyê ew keçik mezin bibe tenê bala wê bê ser malê em bêjin yanî ji der vî sînorê malê derbas nebe min got helbet em di civakek wilo di jiyan dikin em cîcîna di rastî zehmetên wilo dihatin جار جاران تنها قلت از خواندنا خبر دوام بکنیان زم زانینگه بخوینم از به ماموستا پاریز درک دیتن انتهات تخب في قادر گیری دایان چقا حس کردن تجوی کاری رو حتی قد هات وی داره يعني براستي حس كرنا مهم شكار جي هبو وهم دبستاني دجي يعني خواندنا ما او باش بو يعني حرتم يا اسطا يكمين بو يا اسطا دو يمين بو يعني حرتم دمي الصفا يكي بو مددوابو حرتم شخور دقوت از مازن ببم ازي ببم محامي ايش بقو اسكاري بم عدالتي بمشينم دنافا جواكا جو استيده ام دوالاتا كيولو دجيان دكن جو لازم ام باراستني بكن يعني لازم ام تبلي ببن سروي اساسي استبلي بوم دي ساجي از دبيشم يعني از نبوشمانم جو استبلي بوم دبقو از بابا محاميشي مع عدالة مشاند با اما ايروجي از كاركي لشكري وكاركي بشرف دكم ابجي عدالتي يعني شرق وام دكن ياجي ام بيشن كاري وخباتي وام دمشين حبيجي بنجهي خو هدفي خل سر عدالتي وازادية زد نوا جیانا خود زحمتی ایش و آزارن چاوا کشاند نوا افقاصا سال دش خو تبخوجی تبلی نوا گلک شرام بویه هل به دما کومرو وک تبلی نوا ارتیشه که دبه تایبت وکیه پجی دست بکه دهن زحمتی آندک شینه حتی وکو ام بیجن دیکه و وی جوی هانه ده يعني براستي ازولو بيجم طولو زحمتين قومك شاند به از نكار بم درباس بكم تنبو اما جيجينا ده مروف زحمتي عدكشينه يعني دما مرونو تبلي دبه يعني نو تبلي نابا ارتيشك دبه تجباكك تجباكك بسيستمك بعقلك بذهنيتك يعني دسبيك انسان تبلي دبه دبجين يعني نظانتي زحمتيه دسبيك امرو تبلي بو يعني ما برتش نظاني بون ام بيجن هدي زانبونا گوچه بو هیچ گو ام باز زحمت یا درباس بکن ابچ زحمت یعنی ولو ام بيجن دواري جیانی ددبه دواري شر ددبه بتایبت دم انسان حقیقت و راستی ناس بک فکر و فلسفه سروقاتی ناس بک دواري عاقل ده هر چقی سیمرو مزن به هر چقی سیمرو و زحمت یا چاره سر دک نش خور دک آستنگ بگشتی زحمت گودهاتن پیشیا مجی هدی بزانبون یعنی ما خواستلو ام درباس بکن کی بهتر پشتگیری تکر دما کوت تبلی نوا رفیانیه پجی بو براستی دستپیکا گوستفلی بوم شخوا پروردا شروانی نو مدید دناواوی پروردا شروانی نو آگو مدید ده براستی دور ده ما کیمه کلو فکر و فلسفه سروقاتی ناسکر یا جی سروقاتی خواست جبو جنه چه بکه یا جی چاوا ام گیان وی آسته گو ایرو امک جن تبلی ببن و دناواوی جوا که دو ام تبلی آرتشه که ببن براستی به فکر و فلسفه سروقاتی هیچ گولو وک بنگهکی و هزکی جمرچه ببه یعنی ام بیجن چه قصی بریامه شورش رابونه 28 29 سرهلدانین کردا چه بون بریامه اما ده تسرهلدانا ده ام بیجن ما فولو جبونا جن نهاد داین هر چه قصی هندک جن دنابا هندک سرهلدانا تبلی شر بون تبلی ارتشه بون اما خسریا وان انجی ام بیجن ما فکیولو تام بگهجوا تنبو دمي استبلي بوم من فكر وفلسفه سروقاتي ناسكر جو چاوا ماف دا وريا ازادي نشاني جنيدا براستي ابجمر بو گريدان بوينكي جو اس حياه دقا داويجي دناوايه بجي ده بمتكوشينا خبر دوام بكم دسبكا كوت تبلي نوا رفيه بجي بول كدرت تبلي بو دستبكا جو استبلي بوم لقام شلوبو تا وكي كسات تبلي تقاطع پرورديان بو اف پرورديانا گوهرتن چاوت كسات کسایت دو کی جنه کی چکر براستی دستپیکا گو ام تبلی بون پروردا شروانی نو مدید یعنی او پروردا شروانی نو قدر 3 ماه 4 مهن وک بنگه کی ده آوا کرن یعنی بو گو تکاری به تبلی جیانه ببه نه پروردک تام ام بیجن لی تانی وک بنگه کی تی آوا کرن پشتی وی از
يعني اسم برانش عديد اختصاص أكاديمية سوقاسي بو يعني دهندري أكاديمية سوقاسي دجي رغمي از بتمنكي بتشوك بوم ديساجي يعني از باش تبلي پرورده دبوم او اختصاصي سوقاسي مثلا حركس نقاره ولو نورمال تبلي ببه دور دجي از وك اتمنجي دركتم يعني مدرب السوقاسي پشتیوی دمکی جی هر مولو پرورده سوقاسي ددید پشتیوی بدمکی از درباسی أكاديمية شهرجين دابوم أكاديمية ایدئولوژی د استا فرمانداری دل روش آواتی ناس کرن يعني قدري 4 مهون نيف بو همي سياسي بو براستی أكاديمية شهرجين دا اگو مدید دهندره وید دیروک ناس کرن کسایت خو ناس کرن دور ده هین بهتر ولو کورانی یک مجر چه بو بتایبەت پەروەردەیەک و ئەم دەبینن ئەم نەتەنێ ئەم بێژن لەسەر دیرۆکا کورد ئاژ لەسەر دیرۆکا ژنتەنەیە ئاژی بەشێکی وێنی محەدەد هەیە دناوە پەروەردەیەک و ئەم دەبینن ینی ji gerdonê ji çêbûna gerdonê bigir û heya deqa îro jî em hemî yanî dibînin dîrok çawa giyayê vê astê ya jî em bêjin dinya çawa giyayê vê astê ev hemî jî tê ditên şîrovekirin û taybet mesela em bêjin duwarê jin de بيجن جن رولك يتشاوا دنافا جواكي ليستيه جي جواكا خوزايد بقر وحيارو جاماني إيرو أف حمد نافا پروردايا تيفكرن بتايبت أكاديمية شيجين دادي يعني تشتاقولو حري السركسايتين باندور كر وبري ويجي پروردايا قومديتن أما بتايبت أكاديمية شيجين داد أم مجار بكوراهي ولو تين بكرن يعني ام بيجن دسبيكا دنياي دي جواكا خوزايد جن رولك يتشاوا دليست جواك تشاوا بريفد بر بعدالت بوكهوي ويجو بنجهي جواكي أباكر يك جي جنبو أمام دبينين إيرو دروجا مني إيرو دي جن جاي چه آسته چه سدم بگو هشت کو بگه وی آسته يعني أفهمي جولو هين بيترزانه بونا عمل سرچه بو دم إنسان ديروكا خو ناس دكه خو ناس دكه كسایت خو ناس دكه يعني أزواج جن بنجه مچاوا أباكر أما إيرو زجيام آستك چاوا دور دهين بيتر لكسایت خو لهربون و وگراندن وک جنك يعني جرك از ببم جواجني جو از آوا بكم و از عدالتي بمشينم جبرجو خوزايا جن بتايبت دستبيكا دنياي دحيارو جامن إيرو د خوزايا و د عدالت وكهوي هي جرك از وك جنك هين بيتر دوام جاراد د اثناء كاري خو د شرع جو استبلي بم كاري جو از بمشينم لسر اساسي عدالت وكهوي بو آواكرنه به يعني دناوا أكاديمية شيجين دا دهين بيتر وك جنك الكسايت خو جوهرتن هات آواكرن از خوازم به پرسشته بکم تگود جی دما کو دسپیکا هم تبلی نفاره فینیه پجیبون جاران جالی جواکی و اخافتن دهاتین کرش خوان مارباتانه هشتن کچی وان تبلی نوا یه پجیبون توکی کسه جاران چو لگل و مارباتا رودنش تدهول دا مثلا ام بیش نوا کولان دوی فکری وان بگهرین تبیش افتشتا شاش دوا بساری راست بجگیری وان جناب که او جورن تبلی نفاره فینیه پجیبون یاننا براستی الجمع پر جارا تبلی بون چه دبون مثلا هوالن عرب تبلی دبون یاجی کرد بون هر وکی دن دمی تبلی دبون مددید بسکریک کلو دمالبات چه دبون مبخواد چونی قاشری کر پرانی ولو تشتاقو دبو آستن دیساجی از بیجم مسئله اول بون مسئله عادات بون تقاليد بون يعني حمل سرفا اساسا بو حرا او هولداني ما تشي دبون يعني جنجي انسانه ازلام جي انسانه تشتي ازلام دكاره بك جنجي دكاره بك يعني تشي جن كم غوني كاري بتهبلي ببه يعني حرمت خاص في تشتي بدناوا جواكي ده بدن فهم كرن بتايبت بقشتي جي انا ام بيجن دحمه أكاديمية مدد دحمه دبستاني مدد دحمه خبات الماني السياسي ده پرورده تين داين جبونا جواك بكار بفاتش تاهين بيتر درباس بك لسر جنولوجي زانستا جن درس تين داين اف بسري خوشي گوهرتنه که دناوا جواكي ده آوا کرن راست ده به دست بكا شورشي هنده كيلو آستانگ هبون اما دوادمي داوي ده پر زيده آستانگين ولو امبيشن تنيه اف جيته وي واتايا كو گوهرتنه دناوا جواكي ده هيه لي حرش قيسي جوهرتن هابجي كيمه اجبرقون بيجن عاقلك ذهنيتك بحزاري الصلاة هاتيرون شكاندن زحمت ام بقاربن دناوا صالك ددوا دهاد بدن جوهرتن دي ساجي جي جيناد هندك نيزيكاتي درت كيفن إروز نافا أرتشك أجندة يا رحي هفالتيت نافا ودت شاوايا تايبد وكي شرواني نيفجيك وإيروهن لقالها بدونا ودنافا بهافر أمبيجن والشركية ودنافا هذا جيان دي كان رحي هفالتيت قاسي خرطة الفيدري وكي يبيجن
براستی به تایبەت هەواڵتی واتەیە هەواڵتی ئەم بێژن بەریا گوام تەبلی ببن شولو زێدە بالا me nedikşan. Mesela hevalên menî dibistanê bûn em bar diçûn dibistanê û em dihatin hew yanî kî çi jiyan bike me nizanîbû. Ama piştî em tevlî rêxistinê bûn bi taybet wek hevalê jên hejmarekî wilo pirilcem hevdû bi hev re perwerde bibînin, bi hev re jiyan bikin, zehmetiyên hevdû guhdar bikin. Yani tinexweş bikeve ew heval berserê te yê, teaciz bibe ew heval berserê te yê, tikêfxweş bibe ew hevalê cem te yê. Yani her wilo te her tiştê xwe bûyî hevalî parve vedike. Ji bo navê jî meselen di nava hevalên me de bi taybet ya jî di kesayetê me de di nava YPJ de her bi hevaltiya xwe tên naskirin. Yani her bi alîkarî dayîn tu bibîne hevalek meselen zorlame bi zehmetî bibe tu pêr nîqaş bike ya jî tu wê hevala xwe qezenc bike ya jî meselen her seriyekê şaş tu wê hevala xwe bînin seriya rast hevaltiya me ev e. Bi taybet em dibêjin hevaltiya rast dema hevalê xwerakê teyîniya wî bigîne stêrkan û her em li ser vî esasî tevgerandinê me çê dibin. Tu weke jinekî îro tu dibêjî tu gihiştî tiştê ku tu dixwazî ya na taybet wekî jinekî ku nava artêşeke jin de cihê xwe digire. Bi rastî her çi qesî ez bêjim ez giyamî jî ne zêde rast e û ez negiyamî jî zêde ne rast e. Helbet ji destpêka tevlîbûna hemû heya roja îro qederek guhertin henin. Bêjin çi guhertinê kesayetê me dibe wela kesayetê derdora me dibe. Çi erkê ku hatî ser milê me jî heyana yanî me xwestiye bi awayekî serkeftî ku têke bi xizmeta hevalê me de û têke bi xizmeta civaka me de em bidin meşandin. Lê dîsa jî em xwe li hemberî gelê xwe û li hemberî hevalê xwe her tim deyndar dibînin got em bikaribin ji wilo baştûr jî bikin. Bûyereke bi êş ku di ciyana te re te re derbas bû çi bû ku hişt pê bêş lê ev bûyera hanê ji te re bû hêzek. Bi rastî em bêjin di nava şerê ku em tevlî bûnin wilo ez bi giştî bigirim dest. Yani normalde meselen tu bibîne hevalek pêşiya te şehîd bikeve yani bi rastî mirov pir bêdeşê. Ama ew şehadet jî her di heman demê de ji te re dibe wek hêzekî, wek entîqamekî û tolhildanekê. Yani bi rastî tiştê ku mero pê dêşe şehadet e. Şehadeta hevalê mero ye. Ama dîsa jî ew şehadet ji dihêlî goşter bibe hêzek got tu bikaribî hîn bêtir û hîn xurtir tu karê xwe berdewam bike. Belê ez xwazim ji min re behsa şerê kemîn ku tu beşdarî nava wî bû kîjan şer bû? Şerê yekemîn ku ez tevlî bûm şerê Reqa bû. 2017 bû. Piştî wê nakê tevlîbûna min ji bona şerê Dêrezorê çêbû. Belê. 2018 bû. û piştî wê şerê Serêkaniyê bû. 2019 bû. Pişt re jî şerê Dêrezorê bû. Yê hemla bû xewla bû. û herî dawî şerê Bendava Tişrînê bû. û ev şerê ku vê dawî hat çêkirin. Te zehmetînê çawa di nava şer de kişandin wekî şervaneke YPJ? Bi rastî carek emîn ku ez tevlî şer bûm hemla Reqayê bû. Ama tam ez lo bêjim ez tevlî xetê temasê bûm nea. Yani hêdî gav bi gav bû. Destpêka wê yani tu dibîne meselen şer çawa dibe yan jî grup çawa dirin û tên ya jî êrîş çawa çê dibin ya jî çawa pêşketin çê dibin meselen qol çawa tên îyar kirin. Destpêkê yanî tu fêrî va tişta dibe em bêjin wilo çawa tu tevlî dibe di carekê de dikeve şer de tiştekî wilo tune ye. Hêdî heyat fêrî dengê wê dibe. Bir de dengê mermiyê yani hayat fêr nebe tu tevlî şer zû bi zû nabe. Bi taybet ji ber ku em di temenekî biçûk bûn jî mesela şerê Reqa ew ji bo min tecrûbak bû ku ez fêr bibim. Piştî wê nakê şerê Dêrezorê bû. Bi rastî carek emîn insan tevlî şer dibe ji me re tiştekî lo pir cuda tê. Yani tu dibînî meselen çawa ji min êrîş dike ya jî tê çawa bike tê çawa parastina xwe bike. Helbet tecrûbenên tenê gote nava perwerda dîtî heye. Yani perwerdê gote dîtiye şer çawa dibe ew jî ji bo te dibe bingehekî gote tevlî şer bibe.
ام بیژن زحمتین ولو پر مزن گمکشاند من تنیه جبرگو مگوجی قدمه بقدمه مروف تبلی شرده به مثلا دناوا شرده جی تشتن به ایجی هن زحمتین ویجی هن دبه بروجات دبه خوارن جی بمینه گرمه به دبه گوتلبر گرمه جی بمینه سرمه به دبه گوتلبر باران جی بمینه يعني جرك مروج و حما آليات جي مرو حاضر به وهلبت أبهاتن بيشيامه ام بيجن جارة يكمن يعني بما زحمت بو أما هدي إنسان فرد به مثلا دنابا هندك شراد مثلا مديتر هندك هوال بريندار دبون براستيجي مثلا دمي يكمن مديت برينداري خوين وهوال جمرت تشتكي عجيب دهات يعني شوا هوالكي كيلا قام بو يعني ثانية دقيقة دنابر تني أما شو وبريندار هات شمرت تشتكي له بر عجيب دهات شرط تشتكي ولو يعني كيلي وسانين تنظان دكيجان كيلية دي شبب دكيجان ثانية دي شبب إجبويجي هندك تشتلو بر عجيب جمر دهاتن حياة مروف فرد بهدي ام بيجن كيليك زحمت عنش كمينك تشتكي كوت الشر دير درباس بو تشتكي له بترى تشيبو يانا يعني براستي كيلين زحمت دنابا شر دهنن اما داوية حر كيلية كي زحمت جي سركفتنك بير هاتي قزنش كرن بتايبت دنابا حميشة رادجي منا هندك شهيد دان ومنا هندك بريندار جي دان وقالك هوالي المجي شهيد كتين بريندار جيبون غازي جي تشيبون اما افحمجي بخور السركفتن برمزن جي آنينن بتايبت مقود جي شهادت تشتكي بر زحمته دبي جارة كمين هوالك شهيد دكبه مرو پر هستيار نيز دبي چما شهيد كات چاوا شهيد كات و ورد اما بشره او شهادة تشتر دبي قانيا هز و دبي كار بهين بخوجي خورتر تافلي ببي مثلا حرتم دناوا شرد الا هستكي ترسيتي انسان يعني مثلا مرو بيجي ترسك چاوا هات مثلا جارة كمين از حرتم دنوبتا خودا بوم ياجي جيگو ازلي بوم ياجي موزيا گو استيدا بوم ترسا گود هات به دهشت گو از پاراستن هین بهتر خورتر بکم مثلا متگو گرک از دیارلی بم گرک از هشیار بم چته دور ور دشمن دور ور هوال د نقطه دنن مسئولیت وا هوالا حمیا از لور شیارم افتشت حمجی دهشتن مثلا ترس چه دبو دهشت گو ترسا گود پاراستنا خو خورتر بکه شخوا جار جاران جدما کو شروان یپگی آن یپجی تبلی نوا شران بون جار جاران بیچک و رخدمان تشتكي ولو بورا وقت شيء وقت شربانة يبهجي ودوان كيليان دا وشكر تبي كو شر بوجيز باورم دوان كيليان پر زحمت لا جار جاران مروه نمضان بيوي چبقى براستي حناس بيجم كيليا كولو جو اسبيجا بالخانة ما بم يعني دي شرد اجي بيرخت بي سلاح ما بم يعني حنا تشتكي لو تسرمر درباسنا بوي اما الكيلا قامي هاتي جيان كرن شري ديرزوري شري كو ابو خولة چبو مثلا دقون ديبان ده حوالي مدور ده بي جبل خانه مان يعني براستي ما هر کسی شخور گود چاوا ما بگرک ام جبل خانه بگینن حوالی خو شهادت جید ورده چبون مثلا ده حوالی ما شهید کتن ده دو بریندار بون براستي هستن حوالی دینی در دور پر جدا بود گود چه ده ببره قبه بگرک ام جبل خانه بگینن با حوالا و گیاندن حوالا جی حیا او جبل خانه ما گیاند حوالا جی دیسا حوالا بریندار بو اما وقت شخص بمرح انا درباس نبوي رحي هوالتي نوا شرط تشاوا ابو دما كنت شون تبلي نوا شران دبون براستي بتايبت اموك هوالي خورت وهوالي جن دناوا شرد يا جوك جن دناوا شرد هوالتيك پر جداتي مرو اجبرگو مگوچي شر كيليو سانين كي جان دقيد هوالي كيلكات شهيد بكبه تشهيد بكبه تهوالي خب تشتكي بيشين او دلي تد بمينه حياني داوي حرت مروب حسابي وات اشتادك براستي دناوا شردجي مديتي يعني قالك هوالا جاني خوشي داني تنش بوغو جبل خاني بگينن هوالي خو تنش بوغو قريبن آوك بگينن هوالي خو يعني دناوا شرد هوالتيك پر جدا دناوا مد آواد به يعني دشياني دشيولوي اما دناوا شرد هندها بيتر جبرگوت حسابي هبون وتنبون دك شخو ام دبینن جی سوری درباسی قوناغه گنو بویا شخو نوا بی قوناغه دا ام دبینن حکومت جنید نوا خدا قبول ناکا وگه شروان یپجی ارکا کوتی سرملی و چی تایبت وکی کسایت کوت جی خود نوا لیوا باجاری حسکه دیگره وکی کتیبه انج وکی ریبریا کتیبه باجاری حسکه براستي دمكو اف اتفاقي هاتن شكرن
يعني اتفاقی لسر اساس گوسی لیوا ورن آوا کرن اما دوی دنه هاتبو نقاش کرن کش جن جی خواته بگره آن نگره پشتی هر سی لیوا هاتن آوا کرن لیوای حسکی و دیرکی و قامشلو و لیوا اگجی لکوبانی 4 لیوا يعني براستي دنابده ما كتيبه هفالي جن شكرن كتيبه جي هر كتيباك هفالي جن يعني دورا بصدو بنجي هفالي جن جي خد نابده دقره اللي بيشر اف جملي حكومته بنهات قبول كرن يعني افنا قبول كرن كوبه ام دفرد بسكنن تنيه يعني تام ترسي ويناكي ما جوا مهجماري خوشي زياده بكن وتكوشينا خوشي خورتر بكن حياني استا حري داويجي هبديتن هاتن شكرن هبديتني حري داويجي پر اريني هاتن نرخاندن اما دي ساجي حكومتا دمكي يعني اف جما خواست قومت كارن تبلي وزارة داخلية ببن بشكل آسائش انجي عمليات ونجي خواتي دبقرن اللي اموك يبجي ام بيتشتي قبول ناكن يعني حكومتا دمكي ام بيجن نكاره هبونا يبجي تنبكي يعني جر هبونا يبجي تنبكي اما دكيلك عبيد قالك شهادتي هفالي جن شيبونن قالك برينداري هفالي جن هنن قالك هفالي المني غازي هفالي جن هنن يعني نكاره حكومتا دمكي نكاره وهفالا انجم بيجن وشهيدا انجي هبونا يبجي تنبكي سروي اساسي تكوشين هين بردوامه وهبديتنجي بردوامن شخوا ما بحثا قالك شران كرت تجي وكي حسايت وكي شروانا كي يبهشي تتبلي نافا قالك شران بو دما واو هريمانا رزقار ديكرن بشتي شرن دم دريج بما هو روجان هستن شاو الباو تشي دبون براستي حر باجارك وحر قندك يقو امكتيني دي لحر دريجي شهادت شيبون برينداري جي شيبون وزحمتي جي شيبون اما تكلك اخوات جي سركفتن طانين او سركفتن يعني ام بيجن درحي قلد خويابو ام بيجن درحي زاروكا دي درحي جنان دي درحي خورتان دي حر الانك قمت كتني مرزقار دكر بتايبت ام بيجن جن حرتم درت كتن بيشيا هبالا دليلان دي نظام شاكر برنج دافيتن سرسري هبالا دقوا زنجيرا كولتيه دمدشكاند بتايبت او عبي رشي شرشفايا سرسري جنا دمي راد كرن لعردي دخستن بتاي يعني جبو ما تشتكي برجو دابو يعني ما تزاني بو ام ما سركتنا قزن شكريه يعني تراجوي شرشة فارش وتلعردي بخنا تشتكي هندك يعني وقت بيجيت زنجيرا كولتيه تدشكينه يعني حمالاني قوم كاتينيج ديجي افني زكاتي تشدبون يعني نزكاتي انقل حمجي اريني بون شخوا اسخوازم به پرساهانه جی بکم وکه شربانه که یه پجی کوتیرو جه خود نوا ارتش که دیگه لیرو ارتش جهان گشتی و دزانه به یه پجی بویره کیا خو ام بجم تکوشین ور خدانی خو شرکی چا و دامشان ایرو هست انت چنه کود نوا ارتش که وکه یه پجی جه خود دیگه براستی جدسبکا تبلیبونا محیانی دقائر جی شرک و استبلیبو مخابات کومدایی مشاندن دناوا يبهجي ده ويبهجي بقشتيجي يعني براستي دنگك دا دنياي يبهجي بو هبونك وبو خطكي ازاديه جي هر كسيره ام تايبت ازوك شخص از حرتم دبيجم بربسيارتين ما مسؤوليتين ما برغرانن لهمبري جباكا ما لهمبري قليمه وبتايبت لهمبري جنين جو دستلاتداري حيارو جايرو السرواتين مشاندن براستي ازوك شخص مقوتشي از جیان خود پشمان نبومه و از پشمان نابمشی جبرگو خباتی کومدایی مشاندن حرتم هدف ما او بو گول سر عدالت و کبیه و تکه به خدمت جواکامه و گلی مده از خوازم بپرسهان اشته بکم مش خو هل بدما کو یک د ملي انتقاد لشکری د کارو خبات بک تایبت وکي کسایت تلکیجان آلانی کار ذکرش خودما کو ام بیج یک نوا کار ده بشی هل بت کسن عزیز البدلی بی هنا كسن عزيز البلد لي تبشهادة توان غمجيبو توان باندور بو اشياء كيبون او كسانا براستي الاني كحري زيدا ملي كار كريه حسكي وقامشلويه يعني دستبيكا تبليبونا اخو حياه دمك اللي قامشلو بشر الحسكي ام بيجن اللي قامشلو يعني جسبيكا كو ام تبليبون وحياه دمكي وحياه كو ام درباسي سر كار جيبون وام سر ارك جيبون براستي قامشلو ده هبال ارام هبو هبال آرام حلكو هبالكي غازي بو يعني حر دو دستي خوات تنابو ونيجي خواشي تنابو ووكي دنجي حر في شك
نگیوینی دنجی کتبو یعنی هوالکی گازی بو رغم کو هوالکی منی گازی بو جی اما ام بیجن کاری ایالت قامشلو حمد دامشاندن براستی دبگو هوالکی خورد به اما حرتم او هوال جمر کانیا هزی بو یعنی حرتم مشخور دگوت گر هوالکی منی گازی او قیسی کار دکه ام چمانکن یا جی گر او هوال قمتانتیه دکه ام چمانکن گر او هوال قردینا شر دکاره بکه چما ام نکن و حرتم او هوال جمر میناک بو پشتی دمکی لقامشلو کشفیل وی هوالی دا هوال شهید کت براستی شهادت آوی جبونا مع حمیا جی تشتکی به ایش بو یعنی رغمی هوالکی گازی بو اما دجمن او شخور هدف گرد جبرگو دجمن حرتم انسانی گو کار دکی ولات پاریز بو گریدایی بش خور دکی هدف جبوی جی هوال آرام لقامشلو بکشفی شهید کت براستی شهادت آوی جبونا ملت قامشلو جبونا قوت قامشلو جبونا محمية جي تشتكي پر بإيش بو جبرگو هرکس جي دمي بيچاره دمان بري خوددان شهيد آرام ام بيجن دمجاري كار دجارنا هندك ناكوكي در كتبانا حرتم بري خوددان شهيد آرام براستي شهادت اوي هوالي جبوم پر بإيش بو او ايش جي يعني و غازيبون اوي هوالي جمر بو هزكي گوزين بيتر بكاربم كاري خوشي بكم و چوار پیشیام ارکی کوتیکه بسر ملیم حیا دقا داویشی از بکم و حرتم وی بخواد گوت دگو گرون بچوک بنون مزن بن ریخستن چه ارک داوه چه کار دا پیشیاوه گرک ون اعتراض نکن حرتم میناکی خوش مرد شراد دا یعنی مثلا شهید آرام بعمرکی بچوک رغمی 16 سالی بو اما قردینا شر د جه خود گرد رغمی حوالکی گازی بو اما ارکی خو حیا دقا داویشی دکر جبوشی شهید آرام جبونا ما خطا برخودانیه ام پینا صدقن و هوالکی ام پر بشهادت آویشی ایشیان و هوالکی گو حرتم امی بدن دوشو پا شهید آرام و خطا برخودانیه وەکە شەروانەکە یە پێژێ ji بۆ پاراستنا ژنên Rojava û jinên Sûrî giştî erka ku tê ser min lê we çi û ji bo em parastina destkeftiyê xwe bikin ji vir û şûn de براستی یعنی دناوا سالین درباس بوی دیجی حرتم پاراستن و برخستن بوین شخوار اساس گرتیه و جفروشون دیجی امیوناکه خورتر بکن یعنی برخستن بوین و تکوشین کرن و هین بهتر هزا خو ماستر و هبون خو داینا آوا کرن ام بیجن لحر دری ده هر قاده ده امیوی خورتر بکن امی دناوا قاده سیاسی ده به لشکری ده به آبوری ده بن هر جنه کی کلکر هبجی گرک ویش خوار اساس بگره یعنی هزا خو اساس بگره خوابون و هبون خو جی باور به و سروی اساسی ام جی ارکی کوته که بسر ملی مده وک جنه کی دناوا هزن یپجید ام بیجن ارکی کوته که بسر ملی مده حیا دقا داوی جی امی بکن و چه به خواستن ام بیجن تکوشین کرن بجی و هر وکی دن ام بیجن پرورده کرن به خبری خستن کرن به امی کاری خو بردوام بکن شخوا گلک جن هنه جی حتی آنها ظلم زور ام بیجن اشکنجر سروانتین کرن چه ام بیجن سوری به آن هندوری سوری آنج دروی سوریه گشتی بم وکی شروانه که پجی پیامتش با وان جنان چی او جنی کو اشکنجر سروانتی کرن براستی ام بیجن پاراستن رفلکس کی دهندری هر انسان کی دهیه جنین به تایبەت کو د سلاداری سرواتê meşandin dikarin parastina xwe bikin bi çi şêwazî mabe ev şêwazê em bêjin leşkerî bibin tevlî quwetên leşkerî bibin ev şêwazên siyasî bibin godriya xebatên menî cuda de bikaribin çareser bikin û her kesekî di malê xwe de jî em bêjin dikarin parastin bikin me got jî parastin refleksekî di hindirê her insanekî de heye bi hêza xwe jî bawer bin و بخبوینا خوشی باور بن و بکاربن یعنی لهمبری نزیکاتین ولو جواک پرست ام بیجن بسکنن شخواست خوازن وی برسه تایبت بکم دما کو ام بیجن شر لملی سویدای و بر آوی روداش خمدید جی به چاوا کریار کم کجی در حق جنین و داری دهاتین کرن لمدید جی جنین و داری به هزبون وکی ام بیجن تجربه کنیم پرستنا جن یپجا راهشتن چکا خا و بر خدانی کرد ما کوش خو مدید جی او دیمنی وانگل کی سر مال پرین جواکی هات بلاف کرن و دمی او دیمنی هانی متخاصی پی باندور بو و چاغیم او دیمن هزه کی چاوا دا دما کودید او جنانا بو باندور بونم تجربه او گرتنه براستی دما کو ام گورنتین ولو دبینن ام جخور دبیجن هلبتی کوما
گاون آزادیه و سرکفتنین خورد آویتنین گو ایرو جنین ساحل هزین ما جخور وکی میناک دگرن و تجربه جمع دردخن ام جی وکی هزین یه پجی یعنی دوی دمیده چی پرسپکتیفین پیوست هبون ام بیجن دواره مثلا بیجن سر تلفونا دبن هر وکی دن بن آلیکاری گوهاتن خواستن مگو چی ارکتی که بسر ملی مدجی امی بکن براستیج بونا ما هستن پر جدا بون مگو جی گر ما گاون آزادیه و گاون شورش نه آبیت با و مرولك اساسي دنابا شورش روج آباد نه لیستبا ایرو امنت بون میناکش بونا جنین ساحل و سویدا و حمید جهانجی وەکە شەروانێکە پەژێتی داویە دە سۆزاتەش بۆری هەواڵێتی شەهید چنە و کەسێک و جانی خۆفەداکردن و دوان کێلیان دە پتەرە بوونجی براستیش بونا همه هەواڵێن منی شەهید ez vê bêjim yani hertim her qesî em nikarîbin şehîda pênase jî bikin û em bînin ser ziman lê rastiya ku wa xwe pê feda kirinin em ê hertim şobdarê vê bin û em ê vê ji xwe esas bigirin. Çi dixwaze ji gelê xwe re bêje ji bo ku xwedî li yê pejî van şehîda derkeve. Yani ji bona gelê me di her gavin şoreşê de gelê me her li kêleka me bû. Ev çi di cebheyên şer dibin, ev çi di jiyanê de dibin û her di çi xebatên menî siyasî dibe, leşkerî dibe gelê me hemê deqa di hemî kêliya dil kêleka me bûn. Bi taybet şerê vê dawiyê yani em bêjin şerê bendava tişrînê û şerê ku hat qewmandin di vê dawiyê de yani bi rastî gelên me hatin wir şehîd jî ketin mînakê bavê teyara em bidin û gelek milletên me dîtin li bendava tişrînê şehîd ketin gelê me di her gavê de di nava şoreşê de li kêleka me bû û em çi jî bikin em ê deyndarê gelê xwe bin lê gelê me jî gerek baş bizanî bi tevahî ked û hewildanê me ku em bikaribin yani em bikaribin karê ku em dikin têke bi xizmeta gelê me de şerê ku em dikin jî têke bi xizmeta gelê me de û heya deqa dawî jî yani erkê ku têke bi ser milê me de em ê ji bona gelê xwe û civaka xwe bikin. Berxwedan qamişlo wekî rêveberiya ketîba lîwayê bajarê Hesekê him jî endama konseya leşkerîya YPJ em de gelek spas dikin ku tekêliyên jiyana xwe û wextê xwe ji me re veqetan. Spas xweş serçava. Belê temaşevanên me ji xwe di vê derê de jî em gihiştin dawiya xeleka xwe me bihtir jiyana berxwedan qamişlo naskirî kêliye ku jiyan kirine zehmetiyê ku pê re derbas bûne her wiha şerê ku tê re derbas bûye û ji bo têkoşîn û xeta jinan xebatekî çawa daye meşandin ji xwe heta xelekeke din bi jineke din re hûn bînin nava xêr û xweşiyê de.